بھاڑ میں جائے ضبط ہمارا، لعنت ہو مجبوری پر۔ بھاڑ میں، بہت شکریہ۔ بھاڑ میں جائے ضبط ہمارا، لعنت ہو مجبوری پر۔ اور کسی کی دلہن تھی وہ دو قدموں کی دوری پر۔ بہت مہربانی۔ بھاڑ میں جائے ضبط ہمارا، لعنت ہو مجبوری پر۔ اور کسی کی دلہن تھی وہ دو قدموں کی دوری پر۔ اور ہک شعر سرائیکی دا کہ میݙا محبوب ہے لیکن، میݙا محبوب ہے لیکن، تیکوں آندا ستاوݨ نئیں۔ میں تیکوں بھل ڳیا تاں وت ݙسیساں بے رخی کیا ہے۔ میݙا، بہت شکریہ جی، وسدے رہو، بہت شکریہ۔ میݙا محبوب ہے لیکن، تیکوں آندا ستاوݨ نئیں۔ میں تیکوں بھل ڳیا تاں وت ݙسیساں بے رخی کیا ہے۔ اور ہک سرائیکی دا ٻیا شعر ہے کہ کیندی سختی دی چرٻل چرکدی رہی ہے تیݙے ویہڑے۔ کیندی سختی دی چرٻل چرکدی رہی ہے ساݙے ویہڑے۔ ساݙے حصے دے کاں کینوں تیݙیاں خبراں ݙتیاں ہوسن۔ کیندی سختی دی چرٻل چرکدی رہی ہے ساݙے ویہڑے۔ بہت شکریہ۔ کیندی سختی دی چرٻل چرکدی رہی ہے ساݙے ویہڑے۔ ساݙے حصے دے کاں کینوں تیݙیاں خبراں ݙتیاں ہوسن۔ اور ہک شعر اردو دا کہ تیسری بس میں روانہ ہو کوئی اور اس پر، تیسری بس میں روانہ ہو کوئی اور اس پر، ایک میسج بھی نہ آئے کہ سفر ٹھیک نہیں۔ بہت شکریہ۔ تیسری بس میں روانہ ہو۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ تیسری بس میں روانہ ہو کوئی اور اس پر، ایک میسج بھی نہ آئے کہ سفر ٹھیک نہیں۔ اور سرائیکی دے ݙو شعر ہن کہ تیݙی سوچ توں وی ڈھیر ہاں تنگ زندگی توں میں۔ تیݙی سوچ توں وی ڈھیر ہاں تنگ زندگی توں میں۔ پھاہ وی میں آپ گھنساں ڳلاویں توں ہٹ پچھاں۔ تیݙی، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ تیݙی سوچ توں وی ڈھیر ہاں تنگ زندگی توں میں۔ پھاہ وی میں آپ گھنساں ڳلاویں توں ہٹ پچھاں۔ میݙی انا دا ناں وی نہ چاویں پیا ولا۔ میݙی انا دا ناں وی نہ چاویں پیا ولا۔ ہتھ چھوڑ میݙا، میݙے پچھاویں توں ہٹ پچھاں۔ بہت شکریہ۔ اردو دی غزل دے شعر ہن کہ اس لیے دل تک اسے میں نے رسائی نہیں دی، اس لیے دل تک اسے میں نے رسائی نہیں دی، اس نے جس کی بھی کوئی چیز چرائی نہیں دی۔ اس لیے دل تک اسے میں نے رسائی نہیں دی، اس نے جس کی بھی کوئی چیز چرائی نہیں دی۔ آج تک چوڑیاں اس کی میرے صندوق میں ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اس لیے دل تک اسے میں نے رسائی نہیں دی، اس نے جس کی بھی کوئی چیز چرائی نہیں دی۔ آج تک چوڑیاں اس کی میرے صندوق میں ہیں، میرے ہاتھوں میں کبھی جس نے کلائی نہیں دی۔ آج تک چوڑیاں اس کی میرے صندوق میں ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ آج تک چوڑیاں اس کی میرے صندوق میں ہیں، میرے ہاتھوں میں کبھی جس نے کلائی نہیں دی۔ پہلے، مقطع ݙیکھسو کہ پہلے تم تنگ تھے بیمار سے اور پھر امجد، پہلے تم تنگ تھے بیمار سے اور پھر امجد، رات گھر والوں نے بھی مجھ کو دوائی نہیں دی۔ پہلے تم تنگ تھے بیمار سے اور پھر امجد، رات گھر والوں نے بھی مجھ کو دوائی نہیں دی۔ کیا بات ہے یار۔ سرائیکی غزل دے کجھ شعر ہن کہ او کھل ڳنن۔ چہرہ کتھاں ݙٹھا تھیسی، چہرہ کتھاں ݙٹھا تھیسی، شیشہ ایویں میلا تھیسی۔ چہرہ کتھاں ݙٹھا تھیسی، شیشہ ایویں میلا تھیسی۔ کہیں دا پتر جو کملا تھیسی، تینوں چوکھا فائدہ تھیسی۔ کہیں دا پتر جو کملا تھیسی۔ بہت شکریہ، وسدے رہو۔ بہت شکریہ۔ کہیں دا پتر جو کملا تھیسی، تینوں چوکھا فائدہ تھیسی۔ شعر ݙیکھسو کہ ہک ݙینہہ اکھیں بند کر ݙیساں، ہک ݙینہہ اکھیں بند کر ݙیساں، ہک ݙینہہ تینوں سوجھلا تھیسی۔ ہک ݙینہہ اکھیں بند کر ݙیساں، ہک ݙینہہ تینوں سوجھلا تھیسی۔ کل تاں ݙیکھ کے ݙکھ آ ڳئے، ساتھوں وی ہݨ پردہ تھیسی۔ کل تاں ݙیکھ کے ݙکھ آ ڳئے۔ بہت شکریہ۔ کل تاں ݙیکھ کے ݙکھ آ ڳئے، ساتھوں وی ہݨ پردہ تھیسی۔ اور شعر ݙیکھسو کہ سامݨے راہویں جیندی راہویں، سامݨے راہویں جیندی راہویں، مینوں تیݙا چنتا تھیسی۔ سامݨے راہویں جیندی راہویں۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ سامݨے راہویں جیندی راہویں، مینوں تیݙا چنتا تھیسی۔ منہ تے کوڑ مریندا ہے امجد، کے تئیں بندہ سچا تھیسی۔ السلام۔